قدمي حدا شيء حمشت مئتين عامة اندابا يوهاني ناي برانا مكفافل نيرو أنت اسينا اسيتنا زعين إيريا وإذن إسمع تعدم قاشا بوتو عيسى لزلو تمدرخ بعلي خفات لزقبو لافت مدرخ مخفاتنا ناتو سلازي از مدرخ نايلو معنتي ناي توت متخاو بروجرام بأبونا سمايات زخوفتلنا ممر قوموس أبا غرز غير ميكائيل نام مدرخ بمورال عجونا ممر قوموس أبا غرز غير ميكائيل نابزا مدرخ يمسلنا أبونا سمايات كلنا هرنا زهرنا قبل الزمهر سلام حضرتك حضر سلام علينا تسوى أصواتنا نقص سمايات ورثنا بركة أبي هوني يغفر لنا الجاهر أونا سمايات نبل نايتي قدام حزير تاريخن صنعتن صحف مبراره زغرولنا عفت قدام زي ناي دغري تمرتهم يخع ورقتهم صنعات زكايدو أمونغونا ويسلزلو ممهر لوكاس قبر مسكل عب مقلة دبر سماعيت قدس جرقوس صحاتي زغنو ممرق دقدمون نايب بيهان قدام صنعات وسيدهم زوزنعو عوز قداي زي حسير تاريكون مبراري انقلسنا نممهر لوكاس قبر مسكل لام مدرخ بخبري عدم لي ممهر لوكاس قبر مسكل لام مدرخ فسنا ومنفس قدوس هادو أملاك كوران أبوتات كاستفلالي خواب السفران بسم قدوس أبونا أبا يوهاني أوزي تأكيو خاتم بمركابي بطعمي حقو سيدنا قلتخو بزي تأخاخيبنا وزحد شعامت نزفقاد أملاخنا እግዚአብሔር كورن مسقانا نبزحيو እንኳን ሐድሽ ዓመት 18 ተብዛሕካቱ ቋዕዝሕካቱ አሜን ቋዕሓዊረ ዝሕና ተፈላለየ ብዙሕ ሽግር ነይሩ ኮይኑ ግና ኣምላኽና እግዚአብሔር በረከቱ ብረድኤቱ ሓልዩ ስለ ዓድና ስለ ገዳምና ስለ ታሪኽና ስለ ህይወትና እናዋግዕሉ ናይ ሰላም ጊዜ ስለ ዝዓድልና ክብርን ምስጋናን ይብፅሓዮ ጊዜ በአግባቡ ንምጥቃም نفتا زتوهبتني عدل خيد خلاتنا بزحنا نفالت يمثلني بزح سميون تفليت سلازلو اندهر تفقيد الله خوينو نعاك خيد دور عصا عبا يوهانن عب قداماو هيوت إثيوبيا سقبرو أستواصعون إيزبل ناي صنعات رأسي زصنع كل زمان كلتشحن شمونتين عمة مرات يو زموزي زلو بوتات يوم سنكاي نيرو أفتو قدام نحضرهنا اللهو قعد راخونا نالكو قدمي نفتي ناي قداماو هيوت مخادي دابا يوهاني أبز خوابي نكسفر نكعرف نكنبر إز خوابي قدامو انتاي تحسطوني اوو إلو كما أتوك تحازل لي زدليو أمات يوسو انجيد معراف حسر تخلط قصري 4-7 زبل هايدك على اللو نقست آزيب تتنسى عمالة دين وتتفاتها وتستغفرا لذاتي تولد اسم مزعات مع زنافة مدركة متسمع طبابي ولا سولومون ناي سولومون طباب كتسمع كاوكاف بدري نزيا ايامو نقست آزيب أما جرشا قزيه قدمي كريستوس نفردي تتأو مبالو نسا نايمن خبابي أبيت نبر 5 نبرات نخت مسكر أقدمات العالية بالقدوس ماتيوس نمنتاي خم زبل خنبل انتلنا بزح وصاورة دلوو بزح بز ساعة زيكو داء زي خيل طياقين ملسنا اللوو نقرقن ناي يمنيا ناتنائيا زبل خركر سلازلو قدوس ماتيوس ون أفتو زمنو أفتو يصحفلو زنبر وقتي يلعال سلازنبر زطياقي زي بو حليفو نقست عزيز نقست سابع بزح سما سم زلوا
كم خمانا بليجند ويد ما بتاريخ زنجر عدا عبي عدي نزي مردات عناون مسافنت عسرت عادة خن ملكات انتلنا ناين ندك يفتحيه هو التاريخ يمسكرلنا أوالدنا حزبونا شندان اتي مستوى تصيون زمسا هيوت الناكناونا يركبها نسو تراح يكونن بسو مار أونا سلاما نمنتا يوم نز خبابزوي مريصهم كافتو زنبرو بيت منغستي ناي أكسوم سيفيلايزيشن زعبه بعالم درجة عبي كبر زوها وزنبرا نابز خباب مسيوم خنبل انتلنا ناي نغست سابا تاريخ زنغرنا أبز خبابزوي اتهم تاوتو صيون حيزوم زمصو سبات نابزي خمس سفرتهم ابز جماجم دوقعان قلان اقميطاتهم اثر كهنتهم كابليوي جميرو زمصا ابز خبابزي مسرت خوينو سلازنبره نتسوم زمهروا استمهرو دما تقبلهم كقبلوا زخلو سبات ابز خبابي نورو سلازنبرو ابا سلاما نافتي فيجر لي زرع سلازخونه كلا زيبي بزي مثلا فيجر لي معناتي بفسئل زرع عند نقست سابا ما يلومين انتهلنا دعونا سلاما دا قزكم لسلي انتهلنا عند ابا يوهاني دبر عصا انتهلنا ازيوم كلهم توارارس انتاي زلوس انتاي يفليلون زبحال مسلا አለው ስለዚህ እቲ ታሪክ ከአባ ዮሐንስ ይምር ዘይኮነ ናይዝ ኸባብስ مسعات تحايزو زنجرو بزحات تاريخات بعالم درجة أكسوم سيفيلايزيشن صحاف سوات ونسترخوه موالدا نحنا صغيرنا كم ركاش غيرنا نريو خمزي عينة أروي نيرو قل زبللو اتخوابينا نعو يقلز شمع أروي صف بخلطة قرص أروي قلب بدا حنبرت بايتا ناولنا نناغرهم بمولهم دابا يوهاني أوز خباب نخنبر قدم خوناتيو سلازي دابا يوهاني أوز خباب نخنبر زقورون تعيو خبان طلو زسلطانو محبرسن مس عالم زنس عصر هيوت زنبرهم نتخوما فالفيلم جزا ناي مكبار تخولو زنبرهم سبات خمس زنبرو يناغر نلوم معنتي نتنا أبا يوهاني هيوت نختكتاتلوني بخلت مسحف طرح مسرت غيره خناغر أكسومايت سيفيلايزيشن زبل حدا نايوكي سبعي زصحفون قدوس ياريد بدقو سلا قدوس ياريد زتناغرون مسرت غيرنا بحنساو خوينا سلا أبا يوهاني نوقع أبا يوهاني كم وجاو صحفي أكسوماي سيفيلايزيشن صحفة 350 عام مهرت نيرو يبل نجرجن سقيلو كحدا تخكلنيا إنفورميشن زيولو سوزو صدو إمبر اتنايا بايوهان هيو تاريخ كم زي خونه ببعلو ندقنا يفصو ناياديو هيو تاريخ أبز ترخلو أبز الناقرلو أبز تنتنلو ندقنا نسو بعلو أبرهاز بحال ناي كاليب حشكر ناو يمن خيدو أو يمن وق أكايدو يقتلو نزنورو ناي ناقران سمايتات مسكردو سياري دي الرخم سمايتا فناقران دانتا سمو هي انتا دمو كاو دمو مناولنا نخالوت صادقان نقصل ناي ناقران سمايتات سي سلا ناي كريستوس سم خولو دماتهم أفسوس الناولة قدوس ياري دستناقرو يمسكر مو اتي قدوس ياريد نا أبرهاز قلص اللو وقتي أصحيت وترخو أب الساعة زي نزي سبزي نايتور مكونن خويني مرحوز نبرة نا قمت بخبابينا زبهال زنكر نسون زرخو انفورميشن زرخو تاريخ زرخو ليجند سلازخونه زصحافو اي زي تككل ايكونن اتناي قدوس ياريد زلو
ግዜ ኣነጻጺርካ ምስቲ 350 ዝብሎ ዘለኹ ስለዝፋለስ ምስ ናይ ካሌብ ዘመን እንተተሓሓዝኽዎ እቲ ዝሓሸ ኢሉ እንደገና በዓሉ ኸፍርስ ትረኽቦ ኣብዚ ኣባ ዮሃኒ ዝብል ስም ኣብ ምጽዋዕና ብዙሓት ኣባ ዮሃንታት ኣለዉ ሓደ ኣብ ኤርትራ ካብ ግብፂ መጺኦም ምስታወታቶም ብዙሕ ታሪክ ዝሰርሑ ኣቦ ኣለዉ ንሶም ኣባ ዮሃኒ ቅዱስ ያሬድ ኣይገልጾምን ሰባት ድማ ብቱ ከባቢ ንሱ እንታይ እናበሉ ይናገሩ ኣባ ዮሃኒ ዝበሃል ዘብዚ ከባቢና ዘሎ እምበር ካሊእ ኣባ ዮሃኒ የለን ብዙሓት መጻሕፍቲ ተጻሒፎም እዮም ብዙሓት ተነጊሮም እዮም ብዙሓት ተተሪኾም እዮም ኣባ ዮሃኒ ንሱ ትኽክል እዩ ጽድቁ ይኽበረሉ ጽድቁ ቀዋሚ ኮይኑ ይነብር ነገር ግን ኣባ ዮሃኒ መንፈሳዊ ህይወቱ ከም ሄኖክ ከም መልከ ጼዴቅ ከም ዮሐንስ ወንጌላዊ ኮይኑ ናይ ገዳማዊ ህይወት ድማ ክልተ ዓይነት እዩ ናይ እንዳ ኣባ ዮሃኒ ብሕታውነት ልክዕ ከም መልከ ጼዴቅ ከም ሄኖክ ዝንበር ናይ ኣነባብራ ዘዴ እዮም ዝነብሩ ኣባ ዮሃኒ ዞም ሲሓት ኣብ ዝበሃል ኣከባቢ ዘለዉ ግን ካሊእ እዮም ዝነብሩ ኣከዳድንኦም ባዕሉ ኣነባብራኣቶም ባዕሉ ናይ ኣቡነ ሰላማ ናይ ምንኩስና ህይወትን ኣከያይዳን ናይ ደብረ ዳሞ ናይ ምንኩስና ህይወት ኣከያይዳን ማዕረ ይኮነን ኣከዳድንኦም ባዕሉ ይፈላለ ቀባር መርድእ ከይኾነን ነቦታት ኮፍ ኢሎም ናይ ምንኩስና ህይወቶም እንታይ ከም ዝመስል ኣከዳድኖም እንታይ ከም ዝመስል በዓልቶም ንዝገልጹ ካባይ ብዝሓሸ እንትን ምቕራበይ ንዓኻቱም ኣይውክልን ነቲ ኦዲየንስ ነቲ ካሊእ ሰማዓይ መሰረት ገይርኩም ክትሰምዑለይ እንትን መልእኽተይ ክዕልፍ ይደሊ ስለዚ ትቁሪት ወይ ድማ ነንሕድሕድካ ተባህተወ ብሕታው ኾነ ዓርሱ ፈለየ ኣብዚ ዓለም ካብ ዝነብሩ ነገራት ብምሎም ዝተፈለየ ኾነ ኢልና ናብቱ ኣብ 14 ክፍለ ዘመን ዝነበሩ ካሊእ ኣብ ናይ ኣምሓራ ክልል ዝነበሩ ኣባ ዮሃኒ እውን ኣለዉ እሶም እዮም እምበር ካሊእ ኣባ ዮሃኒ የለውን ዝብሉ እውን ኣለዉ ትኽክለኛ ኣባ ዮሃኒ ናይ ደብረ ዓሳ ግን ብክርስቶስ ቤዛነ ኣቢሉ በኣባ ክርስቶስ ቤዛነ ኣቢሉ ምስ ኣቡነ ሰላማ ይራኸብ እቲ ጉዕዞኦም እቲ መንገዶም ኣባ ኣበይዶ ኣባ ኣሞኒ ኣባ ዮሃኒ እዚኦም ሰለስቲኦም ነዚ ቦታ እዚ ዘቋቆመ መጀመርያ ኣባ ኣሞኒ ኣባ ኣሞኒ ከቋቁሞ እንተሎ ነቲ ቦታ ስሙ እውን ካሊእ መፀውዒኡ ነይሩ ደብረ ዓሳ ዝተባሃለ ኣባ ዮሃኒ ኣብቲ ከባቢ ምስ ቅዱሳን ምርኻብ ካብ ዝጀመረሉ ሰዓት ፕሮባብሊ ወይ ኣፕሮክሲሜትሊ ጽኢልኻ ብማእኸላዊ ካብ 500 ክሳዕ 530 ኣባ ዮሃኒ ከም ዝነበረ ብዙሓት ጽንዓታት ናውጭ ይኹን ናውሽጢ ይናገሩ ኣብዚ ሰዓት እዚ ኣባ ዮሃኒ ክነብር እንተሎ ድማ እዚ ገዳም እዙይ በብኣበይዶ እቲ እውን ውፅእን እናበለ ዝህቦ ሰርቪስ ኣባ ኣሞኒ የቕርቦ ብዝነበረ ናይ ስነ ጽሑፍ ኣገልግሎት ናይ ኣታው ምንጪ ነይርዎ ድሓር ኣብ መጨረሻ ክብሎ እየ ብዙሓት ሰባት ጠይቐ ብጥያቄያዊ መሰረት ዝመለስዎ ዝተፈላለየ ዓይነት መልሲ ኣሎ ትኽክለኛቱ ሃጊዮግራፊ ወይ ድማ ቱ ገድሊን ኣባ ዮሃኒ ታ ንእሽተን ክልተ ገድላት እየን ዘለዋ ኣብቲ እንዳ ኣባ ዮሃኒ ከይድኻ ዝረኣያ ታ 100% ሚእቲ ብሚእቲ ተእምነካ እተረጋግፀካ ዲኮር ዘይብላ ስቑኢላ መልክዕ ዘይተመልአት ንኸባቢኻ ክትብል እትፅሑፎን ንሓቂ ኢልካ እትፅሑፎን ይፈላለ እዩ ናባ ዮሃኒ ህይወት ከምቲ ዓንተወይ ዝበልክዎ ኣብ ኤርትራን ኣብ ኣምሓራን ናትና እምበር ኣብ ትግራይ ኣባ ዮሃኒ ዝበሃል የለን ክሳዕ ምባል ዝበፅሑ ሰባት ኣለዉ ነገር ግን ቅዱስ ያሬድ ብትኽክለኛ ዝገለጾ ኣባ ዮሃኒ ካብ 5 ምስ ቅዱስ ያሬድ ብዝነበረ ታይም ፍሬዝ ብዝነበረ ናይ ግዜ ወቅቲ
ختمساسلو انتلخا كساع 530 زنبرة أبا يوهاني سروحو أماناوي تخكلنيا أفتبوتا خيركا رقاصو خيترفا بأمان هلو بفوتو دعر جزيرة خبنا نقول لخات كاريكم يزخدكم ريكم ما تدخل سلازي أبا يوهاني زوي تتخكلنيا هرميت لايف إن ملكت يديك إني هنوك إني إلياس إن قدوس يوحنس كحديث كيدان ينبرو وزنبرو أفتخبابي نبر سلازنبرة كما نهب آياليت إنزبع كالا نعاس كما هو أبا يوحني بمقبار ودوسي بالقدوس يارين نهبي بزوح قمامات إنا قمامات إنا أكبت صبوق معار توصل أبا يوحني دما كابزو حد صادقان ببركات برديئت زحشا خوينو ناي خلاتهم أكيبو كما إيو بتقصدو منم خيتناقرا أفت قدام ينورو بزنبرا رديئت أفت منم زيولو كل نقرنا الله ينبر نيرو قناب هسان النتو كلها تمتفلطوا ويوزخا زي فلت يلن زبل وشتاي سلازلن يا تعبابي كله يقلص خمي عاويو انتهي هو التاريخ نيرو أزي مستناقرتو أفتبوتها زلو تخكلنيا مقامات يسو أبا إيلا قدامات إنزي تسأنه زلائلو سيته وبو لايلو زيو تقسته كابرخا نابرخا ناخده أبا يوهاني أبز قدام زوي هيوتو أحلفه تازبلا تاقدوس ياريد بسئلاوي زقلصا كاب اندابا أموني أوزي زلوخم أبوتا تتفلطوا كافتال عليتي السفرة نافتاز عبيلا بوتا يخدلا أبز نبرة اتن زرقصان زنبرة اقرو لك تأمر يسوس سلا أملاخنا كريستوس زقلصو أو كراني أبزو على أملاخنا كريستوس سي وسأل صاركا ووهابوه وأنبر ديو قدوس قلصو وكونت مرتا كما يكون لدهاري أكلي لسو غيرو ناي أملاخنا እግዚአብሔር እንሪኦ ናይ ስእሊ ባዕሉ ኣብ ቀራንዮ ኣብ ዝውዓለሉ ሰዓት ጨርቅ ለሚኑ ጨርቅ ሂወሞ ኣብ ገጹ ምሰንበሮ ፎቶ ኮይኑ ከም ዝተለዓለ ይናገር ተኣምረ ኢየሱስ ምስቶም ተላዒሎም ዝተፈላለየ ዓይነት ሌጀንድ ዝንገረሎም ኣባ ዮሐንታት ክናነጻጽሮ እንተለና ኣባ ዮሐኒ ዘደብረ ዓሳ ትክክለኛነቱ እታ ካባ አሞኒ ናፍታ ዕቆቢቱ ዝኸደላ ዝነበራ አእማን ብሙልአን ፓል ናይቱ እግሩ ፊርማ አፍቱ ቦታ ይርከብ በፎቶም ሳይውነሎ ስለዚህ አባ ዮሐኒ ትክክለኛነቱ እዚ ሙኻኑ እንድሕር ደኣ አረጋጊጽና ኮይና እቲ ዝነበረ ናይ አባ ዮሐኒን ናይ ተኸባብ ዝነበረ ዕብየት ንምንታይ ደኣ ኸዚ ዘየለ توساخي ناين كام منشي كاب صحفات وصاي توساخ ناي عتاوي هافتي مريت خمزنا برين ناقروا بطياقي أبي لزرخوهم صباح كساع هاتي هاي لسلاسة بناي مريت محدارة بزوح قرشي بزوح بأخلين نارخو ينابرو نيرو أبناي درق زمان قن اتزنا برا مريت بمولو خمز توسادة أبتك لا بيتك نزلو عب بيتك بوتات ننور إلياس نايل سلاسي زماريام خالي ود حوزين وقرو ماريا لو عويسب أبا قبر جورجي زبالو وزيوم سلستيوم سلت خباب أبتطيق له جزية إني أنا تعرفكم زت عمي ناي كريستوس بيزانة أفت خباب زلكم فلتت خمس زلخوينو أو خالي خباب خوينو نتخبابي زوهاب سماس من تعيله حتى تزهوني مرسي أي بزوحات سبات نخبابي أم نمعباين تولو اتنابا يوهاني تاريخ نكم مزابل صريحو من صحيحو من بزوح تاريخ أم مزابلو نقرقن هذا حالو قد الله يتقابو أنصر تزبلك على الله قدس وجين زبلع ستة أبزلوه اتهم زبلعو الصوتيو بمبلع بمستايك محادرو كنورو هيواتهم كقصلو زخولو كلهم ناويو كو مالتي أبا يوهاني نايوچاوي ويدما ناي خباب ياونت زدقعم سبات نتو قدامن خبابن بستفل عليه ملكو ديسترويد ناخونا زي صنح مخانو نخل لغاتهم قلصي يستيل ناو كسع حزي خمي اندقنا ريستور خوني خئل أفزبل سلند أبا يوهاني خننا قرنت لنا مستي
خالوت زبلو وزلو modernity እንዳባ ዮሐንስ ልክዕ ከም monastery life of ኢጅፕትን ሶርያን እንድሕር ዳኣ ተጓዒዝና ኮይና ናይ ቅዱስ ኤፍሬም ታሪካት ናይ ቅዱስ ባስልዮስ ታሪካት ናይ ቅዱስ ጎርጎርዮስ ታሪካት ዓቂቦም ዘየኣምኑ ሰባት ንባህልን ቱሪዝምን መስሕብን ክኸውን ገይሮም ብዙሕና ተጠቐሙ ይርከቡ ኣብ እስራኤል ኸይድኻ ዝኣምን ሰብ የለን ክርስቶስ ካብ ዝተወለደሉ ክሳዕ ዝተሰቐለሉ ግን ሂስትሪኦም ብደንብ ብስርዓት ተሓልዩ ነታ ዓዲ ናይ ጭስ ኣልባ ኢንዱስትሪ ይበሃል ብምሓርኛ ትክ ዘይብሉ ኢንዱስትሪ ትክ ዘይብሉ ካምፓኒ ኢንዱስትሪታት ትኪ እናምረታ ንዓለም ናይ ጥፍኣት ምንጭ እየን ገዳማትን ታሪኻውያን ቦታታት ግን ኸይጎድኣ እየን ዝጠቕማ ነቱ ግሪን ኤሪያ ከም ዘሎ እናሓለዋ ነቱ ናይ ኣረንጓዴ መንገዲ ከም ናይ ቆፅላዋይ ህይወት ከም ዘሎ እናቕፀላ እንደገና ድማ ኣብቲ ከባቢ ኣታዊ ንክህሊ ይገብራ ስለዚ እንዳ ኣባ ዮሐኒ ትኽክለኛ ናብ ቅዱስ ያሬድ ዝነበረ ቅዱስ ያሬድ መጺኡ ብኪደተ እግሩ ንኣባ ዮሐኒ ምስለ ነፍሰ ጻድቃን ጽንሃኒ ምስቶም ጻድቃን በሓንሳብ ጽንሃኒ ቀዲሙ ከምዝ ኸይድ ንሱ ከምዝ ስወር ንሱ ብፍቃድ እግዚአብሔር ቶም ቅዱሳን ስለ ዝፈልጡ ምስለ ነፍሰ ጻድቃን ጽንሃኒ እናበለ ኸዋጉዖ ኣብ ደብረ ዓሳ ቅዱስ ድጓ ይምስክር ቅዱስ ያሬድ በድጉ ይምስክር ኣብቲ ቦታ ዘለዎ መጽሓፍቲ በዓልቶም ተቐንጢቦም ብግራይ ኣሕመድ ሰለስተ ዓምዶም ክልተ ዓምዶም ኣና እሽተይ ኣርዲት ናይ ዝተፈላለዩ ዓይነት ሞያታት ኣብቲ ከባቢ እናተመረቱ ሕዚ የኾነይ ካብ እንዳ ኣባ ዮሐንስ ዘወር ኢልካ እዚ ከባቢ ሕዚ ጠቅላይ ቤተ ክህነት ዘለው ሰባት ብምሎም ንቅዱስ ንኣቡነ ጳውሎስ ንኣቡነ ማትያስ ቶም ኣለው ተባሂሎም ብቴሌቪዥን ንሪኦም ዘለና እዚ ከባቢ እዚ የምሪትዎም ካቤትም የኸዱ ትውልዶም ውዚ ዓዶም ውዚ ብዛዕባየ ድማ እቲ ዝሸመትዎ ፍልጠት እከለይ ናገር እናተባሃሉ እናወፁ ብሚድያ ንሪኦም ዘለና ሰባት ናይዚ ከባቢ እዚ ሓደ ካብኣቶም ዓብይ ሰበለው ኣብ ኣራዳ ጊዮርጊስ ናይ ቅኔ መምህር ሓቲተዮም ስለ ኣባ ዮሐኒ ኣብ ዘዋግዕን ሓደ ዝተረኽነ ዝገርም ነገር ክነግርኩም እቶም ሰብኣይ ናይ ካሊእ ዓዲ ከባቢ እዮም ኮይኑ ግና ናይቲ ከባቢ ናይ ጽድቅን ናይ ውርርስ መንፈሳዊ ህይወትን ዝተረድኦም ስለ ዝኾኑ ስለ ኣባ ዮሐንስ እንታይ ይብሉ ኢለ ካብኡ ዲኻ መፂኻ እንታይ እሞ የምፀካ ኸመይ እቶም ኣብኡ ዝነበሩ ጻድቃን እኮ እቲ ዕፅምቶም ብምሉኡ ሓመድ ኮይኑ እቲ ኣካላቶም ሓመድ ኮይኑ ነቲ ከባቢ በፍንጩ ብኣወራ እናኣተወ ቃል እግዚአብሔር ኮይኑ ነቲ ዓዲ ስለ ዝሕልዎሲ ኣብኡ ኮይንካቶም ደስ ኢልኩም በቲ እትቕበልዎ ኣየር ኣቢልኩም እትረኽብዎ ሊቅነት እናበላዕኹም ኣይትነብሩን ምስታ ዓንተወይ ዝተናገርኽዋ ናይ ንግስተ ሰባ ተሓዝዋ ንግስተ ሰባ ታወተ ጽዮን እምፅያ ስቁርተ ቅሚጣ ኣብዛ ስቋር ከዚ ፈሪሳ ዘላ ጉድጓዳ ንማይሎሚን ተኽድ ውሽጣ ውሽጢ ጉድጓድ ዘላታ ከም ዝነበረት ኣነ ቢሊቨሪ ኸሚለ ዝኣምን ኸሚለ እውን ዝካታዕ ንግስተ ሰባስ መፅያ ማይ ደሓፀወይ ተቐመጠትን ኢለ ዝኣምን ዝናገር ኣብ ዝኸድኽዎ እውን ዝካታዕ ብዙሕ ኤቪደንስ እውን ኣሎ ንዕኡ ዘረጋግፅ ስለዚ እዞም ኣቦዚኦም ኣብዚ ሕዚ እዚ ኮይኖም ዝናገርዎ ዘለው ንግስተ ሰባ እውን ኣብቲ ዘመና ኮይና ሓሲባቶላ ማለት እዩ እቶም ታቦተ ጽዮን ሒዞም ዝመፁ ኣብ ዝገማግም እዚ ምቕማጣ ዕፅምቶም ንቐጻላይ ግዜ እቶም ሌዋውያን ብእግዚአብሔር ዝተባረኹ ስለ ዝኾኑ ነቲ ከባቢ ብሃይማኖት ይኹን ብጥበብ ከመዕብልዎ ይኽእሉ እዮም ዝብል ሓሳብ ኣለዋ እና ናብ ናይ ኣባ ዮሐኒ ሞናስተሪ ናብ ናይ ኣባ ዮሐኒ ገዳም ክንምለስ እንተለና ናብ ናይ ኣባ ዮሐኒ ህይወት ክንምለስ እንተለና ኣባ ዮሐኒ ሰሪሑ ዘስርሐ ካፍቶም ዝጠየቕዎም ሓደቶም ናይ ዳማርያም ሓውዜን ዝመለሱለይ እንታይ እዩ ብሄር ሕያዋን ኸይድ ይበሃል ከምዚ ይበሃል ስለዚ እንታይ ዓይነት መረጋገፂ ኣለኩም ኢለዮም ሃይ ቀጥታ መልአክ እግዚአብሔር
خصدف انتلو تام إزرافو خموت حاسيو بخنفو حزيلو نابن إزرا سوتو نابن نينوك نبيه رياوان وسيدوو لك عم أفتخابين أخبت بعد هندو موتوكن تاقد المزرافو تقصيرات اللو أزوي بمنفسهاو خوينوم نتخباب بفلتاتنا معبلو زنها ربوتات انتنيروم خزنا وزمناو قيرنا اتو أبوتات قمامي يلوم زنا قرولو زلو ناتناي أكالاتهم فرسراس بناي حمد تحاوي سوو حزنا وزمناو النت دوكستي صحفتي دابا يوهاني نكقصل انتايد ليوي الصي مثلا وانت أخاقيوم أنا نزيعة كوادي سابا قدام سينا يخون كوي دورة ليوانس مخالكو بزقربة ترانسبورت أو زمزي بقاطعمي توم زطيقهم ناي بيتك نسبات يلو نبر دبدابي صحافو لين دابا يوهاني سلابا يوهاني كصنع إلى زتملالس خوب عليه زفلت نت خبابينا نخون سبات أفت خبابي إننا نبرنا نعو أي نخون نسون نعنا نخون أي نقبرو سلازي اتنا يبا يوهاني ناهيو التاريخ لومي زوتر زلو زنقر زلو انتايو بوانانت إذا محور سبزوي إندجنا تمليسو أتزنورو ناين نجست سبعة ناين سيومة تنبيلن نايتهم دحروت لما ببزح ملكو عزت قصو أبوتات ناون خملس هذا هاللو قد لا هي يتقابو اتهم أبزو خبابزي توليدهم أبزو خبابزي عويهم عالم دمصهم نكسمع يخون اللون نبلهم زلنا سبات نمنتا أيوم أوزي زي نبرو أملاخنا እግዚአብሔርና ሐዋርያት ዝተናገሮም ቃል ኣሎ ለማ ይሰድድኩሙ ጂሱ ሃበ ካልእታ እናኸድኩም ንበሩ እዩ ከንብር ዝኽእል ኒኩለስ ስለዝተሰአነ እዩ እምበርና ዳባ ዮሐንስ ቅዱስና አስቲልና አለው እቲ ቅዱስና ግን በኸመይ ይነበር ሎማ አንተ ስለ ዳባ ዮሐንስ ስለ መብራቲ ስለዚህ ትናሐሰብ ተለና ናይት ኸባቢ ቅዱስና አቦቱ ንክነብር immunity بقعت زلوا وصف نايت خباب أفت خباب تقميتو نت خباب عندنا نكلعلو والدين خما هكذا ننقص سبعة إتا زحشت ناي عالم وهوتو فهو تصيونيا كافزا من درزي أخيدا ننسينا تلازي تقول وزلهم تنقص قصو وزلهم من قص قصات الدابا يوهاني هاميك حوي خئل اندحر دا زمناو النت تحاويسو خوينو زمبوتات زياتم قصحفو خدوكسو وخطريوهم تلخم نو ينتوبيو ويز سبايس قمام اندحر دا تحاويسو خوينو بصلمات يوم زنورو مبرات تحاويسو بماي صنع يوم زنورو ماي تحاويسو اتولوز بحال سكولار كاب استفلالي عدنا مسا اواتم كفيلو ناتشورال زخونه تمرت زي مهارلو مينس منم يلن ناي ግብጽ ገዳማት ነታ ሙስሊም ዘምሓድርዋ ግብጺ 10% ኮይኖም በኢንካም ዓርሶም ኽኢሎም ሰባቶም ማዕቢሎም ፍልጠቶም ኣብ ካናዳን ዝተፈላላዩ ዓለማትን እናሸጡ ይነብሩ ኣብ እንዳባ ዮሐኒ ንተንቤን ጥራሕ ኣይኮነን ንትግራይ በቂዑ ንብፁዕ ወቅዱስ አቡነ ማትያስ አምሪቱ ቂኽን ዝኸባበ ነገር ግን ናቹራል ኮይኑ ዝነብር ዘሎ ናይ ተፈጥሮ ሃፍቲ ቅዱስ ያዕቆብ ነቶም 12 ደቁ ንስኻ ዝሃፍቱ ዚ ይበካይሉ ዓዲልዎም ከም ዝነበረ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 49 ይናገር እዚ ከባቢና እዚ ድማ በቱ ናቹራል እሱ ዕዱል እዩ ሰሪሑ አምሪቱ ምብላዕ እናኸኣለስ ፈለገ ህይወት ንክምሃር ፈቀዲኡ ዓተኸርተት እዩ ንምንታይ ኣብ ሴሉ ዝኣተወ አይደንቲቲ ያለው እቲ አይደንቲቲ እሱ ከዓቢ ክራይሲስ ዘይብሉ አይደንቲቲ እዩ እቲ አይደንቲቲ ንከዓቢ እዩ ዝሎማዓንቲ ዝግበር ዘሎ ኩነታት ዝሎማዓንቲ ተውግዕዎት እናገርዎ ሰማዕኹ ትማሊ ኣነ እውን ዝመጽእ ኩሉ አይደንቲቲና ንክቕጽልሲ ኣብ እንዳባ ዮሐኒ ሃመጌርና ሃፕ ንግበሮ ሃመጌርና ንግለጾ ሃመጌርና ኣብኡ ነልዕሎ ካኡ ባዕሉ ሰንሰለት ኣለዎ ቸይን ኣለዎ ንዓለም ይስሕባ እዞም ፈረንጂ ኣብ ዝየጽኒዖም ዝየንቢቦም ዝሪኦም ዝኢሎም እንብሎም ዘለና ናብ ዝገደል እዚ ዘምጽእ ምንም ዓይነት ኩነታት ኣይነበሮም ንምንታይ ዳ ናብ ዝገደል እዚ ዝመጹ ቅድስና ዝተመልኦ መልክዕ ዘይብሉ
ዲኮር ዝበሃል ነገር ዘይተሓወሶ ትኽክለኛ ፍልጠት ኣብቲ ትኽክለኛ ቦታ ተቐሚጠሎ ኸመይ ነተሓዊ አንዲድና እንደገና መጋገር ምሳሕና ንግበሮ ክኸውን ኣለወቱ ውፅኢትኩም እቲ ምትእኽኻብኩም እቲ ደኽምዎ ድኻም ብምሉእ ሓወሎ ዝተደጎለ ኣብ ገዛና ዕንፀይቲ ኣሎ ኣብ ገዛና ኩሉ ነገራት ኣብ ገዛና ኣሎ ነገር ግን እዚኦም ኣራኺብና ኸመይ ገይርና ካባና ሓሊፉ ንኻሊእ ዝጠቅም ንግበሮ ናይዚ ዓይነት ጥበብ ሰዋና እናሃለና ንምንታይ ዳይና ናይ ልምና መፀውዒ ተንቤን ተባሂሉ ከም ትግራይ ደረጃ ልማኒ ይባል ንምንታይ ኣብ ገዝኡ ዘሎ ነገር ስለ ዘይፈለጠ ኣብ ገዛኻ ዘሎ ነገር እንድሕር ዳ ዘይተጠቒምካ ናብ ማትካ ስለ ተመዓዲ ልማኒ ኢኻ ልማኒ እየ ንዓና ይብለሎ ዝብል ናይ ቃላት ስንጠቓ ከይትወስዱለ ስምዒታዊ ኮይነ ዝናገርን እንተሃለዋ ስለዚ ንግስተ አዜብ ትትነሳ አመእለተ ደይን ወታስተሃፍራ ለዛቲ ትውልድ እስመ መጻት ማጽናፈ ምድር ከመትስማ ጥበብ ይብለ ሰሎሞን ጥበብ ሰሎሞን ክትሰምዕ ካብ ማይሎሚን ዝኸደት ንግስተ ሳባ ኣብዚ ዝደጎለቶ ሓዊ ብናባ ዮሃኒ አቢሉ ዘመናት እናተቀጻጸለ ናይን መልከ ጼዴቅ ናይን ሄኖክ ናይን ዮሐንስ ወንጌላዊ تا تخكلنيا بنياسو تترك إسرائيل زلا هيوت تابع يوحنا زنبرا تاونا سلام زنبر واحد من كسرنا بزوج عينتي بكرادنا من كسرنا له بالنبابرا من كسرنا له نسب أرعى خوينكا بمحلاف من كسرنا له قوي زبالة والإسخاخ يدفعها تا تخكلنيا كريستوس أو قدام زنبر الله وقتي التمسكر برأس عينا تأكيدنا الله زلنا سلازي خمي تبقى زلو هافتي ندقنا تلعيلو نوزي بزا نوراحت نتولو يتحد بحلنا توريزم خمزين دحرينو بيتا كريستيان غتاي تكبري بيتا كريستيان دما اتوم زلو هاو جيوغرافيتات تصحيفهم توم تبطاطيش مفتاح عباي بعد في خمز تقليل زغمت خون ابا حجزوني نساتنسي خمي اندقنا مست محبر سبير راخباي قراني حمد بعصرت حموش تكفل زمان كاسيل ونس تبتاتينا اتمندر حانت برانا نواسده دقونا مهرفي دل مغصري اندقنا مليش زقمت انا الله الساتن اندقنا خمي نأتتن صحافة اقداو ام صحافي وعلا نأتتن زخرتسا أعداو خمي قرنا ودكستي وعلا حزز صحاف زلو ورقاقة تزيبو مولو صباح يلن اتا بقراني حمد صحيفة تقاطيلاس خزي ورنامنتا قريتا عالون اتنا يولدنا هيوت ناتنا هيوت خوينو كنبر اندحر دعا خوينو خمزي عينت أخباتات يدليو خمزي عينت منوابروتات يدليو The richest church from all of the world تبال نايك أكسون بيت كريستيان أو عالم كذلوا أحد أبيات كريستيانات تزحشت زعبيت زهفتمت بمنتاي بهاجيوغرافي بمنتاي بليجند بمنتاي بكانونيكال understanding بكأننا أستمرأ بمزحفت براناتاتا بتاريخاوت وفيتا اتناتنا كم زي تخكل اتناي خالي حبراو نجر زتحاوس كنت تخكل غيرو زقرب ديكور خمسة ولا فلتيه نسونيو أبا يوحني أوزيلو أبا يوحني أوزيلو تريلي أبا يوحني كدوس ياريد ناقوزو نامسا ناقوزنيه أبا يوحني مالت زيو أبا يوحني هيوت خا كدوسيو أبا يوحني زبطة خازي كس عالم في السامية زنبريو نسخة قديم خان كابز عالم سلت تصور نعايم إزران سينو كنت صنحاني نال زفانو سلازي بسمزي أبز خباب فقط كسرحي يقولوا خندي ختمات تحرى أبا يوحني تسريحن فليسان يخنا عبي عد بعلو كاسل عليه ختمات بحال خالي نيرو أين مرنسي يلا دبا يوحني جنستيلنا والله هذا هالو مزجلكم هي يلو لبكم إذا خزت مزجو وزلهم بسم الدبا يوحني صباح نقول خالد براناتات خولد اندحر دعاء تغيروا اتي عبي عد صريحكم ودرديركم وز فرس فوق يفرس اتدبا يوحني زقمت ነገር ግን ሞናስትር ላይፉ ናዓበየ ንኻልኦት ጽላል እናኾነ ንኻልኦት ማዕረፍ እናኾነ ይነብር ስለዚህ አባ ዮሐኒ ዘደብረ አሳ ማለት
ካብ ስዩመ ተንቤን ከምቲ ዝትረኽ ዝተወለደ ነገር ግን መንፈሳዊ ህይወቱ ብትክክለኛ ናይ መልከ ጼዴቅ ህይወት ዝነበረ ውጫውያንን ውሽጣውያንን ዝጽሐፍዎ ጽሑፋት እቲ ውዝግብ ዝተጻሕፈ ከም ዘሎ ኮይኑ እቲ ትክክለኛ ግን ሕዘም መሬት ይርከብ እዚ እንድሕር ደኣወፂኡ ነቲ ከባቢ እንደገና መሊሱ ናፍቱ ዝነበሮ ሓደ ተቐሚጡ ተደጉሉ ገና ዘይተረኣየ ዘሎ ሓው እዩ ተኣኪብናሉ ዘለና ዓላማ ክኸውን ዘለዎ ባህልና ቱሪዝም ቴንኪው ንብሎ ነቐንዮ ነገር ግን ኣብዝሓና ኣብዚ ለለና ናይ ቤተ ክርስቲያን ሰባት ከም ቤተ ክርስቲያን ተለዓዒልና ነቲ ባህልን ቱሪዝምን ኣብ ጎድኑ ኮይና ዘሎ ኢንፎርሜሽን ክንምግቦ ክንክእል ኣለና እንድሕር ተመጋጊብና ኮይና ነቲ ከባቢና ይኾነን ኣብ ካሊእ ንዘለውን ናብዚ ንኽመጽእ ንገብር ነቱ እንድሕር ዳ ሰንሰለት ፈጢርና ኣሎም ኮይና ንንብሮ ዴል ሰለዳ ኣባ ዮሃኒ 24 ሰዓት ተናጊሮም ይሰጉ እዚኣቶም ዝናገርዎ ድማ ከማናስ ቆይሉ ብቐሊሉ ዝሓልፍ ዘይኾነስ ብዙሕ ኦዲየንስ ዘለዎ ብዙሕ ተኸታሊ ዘለዎ ብዙሕ ፎሎወር ዘለዎ እና ንዓኻቶም ይምጥን ኣይምጥንን ከም ዘሎ ኮይኑ እንታይ ኸ ኣባ ዮሃኒ ንኢትዮጵያ ከምታ ዝበልካያ ኣብ ርእስኻ ኣነ ጽንዓተይ ኣብ ኢትዮጵያን ስተዲ ኢኦቲሲ ንኽካተተለ እየ ጽንዓት ጀሚረ ስፔሲፊካይ ናይ ኣባ ዮሃኒ ህይወት ታሪክ ሲ ናተሰዓቱ ቅዱሳን ህይወት ታሪክ ኣብ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ህይወት ታሪክ ሰፊሩ ናይ ኣባ ዮሃኒ ግን ናይ ኢትዮጵያ ታሪክ ተባሂሉ ብካሪክለም የተቀረጸን ሞን ምንታይ ዘይቅረጸለይ ንዓያ ተዓላማይ ነራ ኣባ ዮሃኒ ብተስዓይ ብ2008 ይዝኸሮም ኩላ ጋና ጽንዓተላ ክሳዕ ሕዚ ኣብቲ እንትኖም እየተውን ነገር ግን ከም መጣቀሻ ይጥቀሙላ እዮም እዚኣ ኣነ ንምንታይ ኣብቲ ናይ ኢትዮጵያ ናይ ቤተ ክርስቲያን ህይወት ታሪክ ዝሐሸ ዓላማ እናሃለወስ ንምንታይ ኣብኡ ዘይካተት እንታይ ኢለ ኣይ ዘይካተት ዘይኾነስ ኣብቲ ዘለዎ ኮይኑ እቲ ነባራዊ ኣብቲ ቦታ ዘሎ እናመፁ ክመሃሩ ዝኽእሉ መንፈሳዊ ኮሌጅ ዘይንገብረሉ እንታይ ኣሎ ኢሎም ንንጉሰ ዘንቀሳቅስዎ ዘለዎ ምንቅስቃስ ድማ ካሊእ እዚ ክትሰምዕ ተለኻ ትሕጎስ ስለዚ ኮንትሪቢዩቱ ንኢትዮጵያ zabarከቶ ኣባ ዮሃኒ ብራና ዝበሃል ስነ ጽሑፍ በኢትዮጵያ ሕዝውን ጎንደር ኸይድኻ ኣባ ዮሃኒ ከባቢ ዓደይ እንተልካ ኣሎ ብዙሓት ጎንደራውያን አዲስ አበባ ዝተፈላለዩ ዓዲ ጠይቆም ናይቲ ከባቢ ናይ ብራና ዘየሲ ማይ ወቕዕዎ እውን ይጠፍእ እንታይ እዩ ዝሓውስሉ ትቀለም ታይ ስፓይስ ይጥቀሙ እዩ ኣብ ኢትዮጵያ ተጠያቂ ኣብ ትግራይ ትዝሐሸ ናይ ብራና ስነ ጽሑፍ ኣብ ሄሮግሊፊክስ ዝበሃል ኣብ ናይ ግብጽ ናይ ስነ ጽሑፍ መንገድ ኣሎ ከም እንዳ ኣባ ዮሃኒ ይሰርሕ ንሱ ብቃጫ ገይሮም ዝሰርሕዎ ተባሂሉ ብዓለም ዝፍለጥ ብዙሕ ተተንቲንሉ ብዙሕ ተነጊሩሉ እዩ ኣባ ኣሞኒ እናጽሓፈ ኣባ ኣበይዶ እናኣከበ ኣዘጋጅዮም ነታ ቤተ ክርስቲያን ብብራና መልክዑ እናከፋፈሉ ንመላ ኢትዮጵያ ደቆም እዮም ቶም ጸሓፍቲ ብሙሉ ስለዚ ቅድሚ 1500 ዓመት እንዳ ኣባ ዮሃኒ ናይ ብራና መከፋፈል ነይሩ ሕዚ ማይን መብራህትን እንተኣትይዎ ኩላትና እናመጻና ንኽእሎ እቶት እናኾና እንደገና ተመሊሱ አፍሪካን ሲቪላይዜሽን ብዝብል መልክዑ ዘይቀይረሉ ሚንስ ምንም የለን እዛ ኸምዚ ዓይነት ናይ ምትኻት ሰሪታ ከም ምኽርክርከብ ብዙሓት ኣለዋ ተረታት ዝጠቕማ ንጥቀመለን ደይ ንጥቀመለንን ካሊእ ኮይኑ ኣባ ዮሃኒ በሃይማኖቱ ኣባ ዮሃኒ ብስራሕቱ ኣባ ዮሃኒ ብጥንካርኡ ኣባ ዮሃኒ ብምናኒኡ ነዚ ናይ ሕዚ ወለዶ መሊሱ ካፍቱ ይጫወቶ ዘሎ ጅዋጅዌ ድባ ታይልባ ከምዚ ፔንዱለም ነገር ናብዚ ዝብል መንፈሳውን ስጋውን ህይወትና ጠንካራ ንክኸውን ማሕበረሰብ ነጊረኩም እየ ሰማዕታት ተናገራን ዝብል ኣሎ ድጓ ትፈልጡ ሰባት ትፈልጥዎ ናይ ሰማዕታት ተናገራን ህይወት ናይ ዝኸባቢ ሰባት ካብዚ ተላዒሎም ኸይዶም ፎርሶም ዝሓየለ ስለ ዝነበረ 70 መራኽብ እናበለ ናይ ካሌብ ታሪክ ይትርኾ 60 መራኽብ እናበለ ብቀይሕ ባሕር ዝኸዳ እሱ እውን ኣብቲ አፍሪካን ሲቪላይዜሽን ኣለኩ ነገር ግን ሕዚ ኦርናሜንት ኣብ ዘለዎ እንድሕርዳ ሪሊ እትጥይቅ ዓለም ኣብ ዘላትሉ ግዜ ስለ ዘለና ሕዚ እንድሕርዳ እዚ የፋሊጥናዮ ብሓፂርን ብቁሩብን ተጠቀምቲ ንኸውን
ስለሰማዕኹም ይቀኒልኝ ገብረ ሐዋርያ ገብረ ሚካኤል 200 ቅርሺ ቀሻ ሃይላይ አሰፋ 5000 ብር ወለርፌል ተክለ ሃይማኖት 1000 ብር አታኽልቲ ልዑለ ቃል 5000 ብር ሸዊት ገብረ ስላሴ 2000 ብር ቀሻ አሰፋ የማነ 600 ብር አብርሃ ገረመዲን ጣንቋ ካፌ ሕምባሻ ማዕደጊ 500 ብር ሙሴ ተካ በላይ 1000 ብር ሽመይ ነባያዋኒ ሆነ ዘለ 5000 ብር ሽመይ ነባያዋኒ 5000 ብር ተጋድላይ ገብረ ማርያም ጽያ 2000 ብር መሪገታ ኢዝራ ኃይሉ 1000 ብር ቀሺ ፍሬም ታደሰ 200 ብር መራላው ለሐዚ ያቀንየልና አውዚ ቅድም ክብል 300,000 ዝሃበት ወይዘሮ ወለተ ዮሐንስ ሓዋ ገብረ አምላክ ገብረ ኺዳን ካብ ሃገር አሜሪካ ን30 ዓመት ላእክል ለባያዋኒ ጀነተር ናገዘ ግልጋሎት ዝሃበ እዩ ሕዚ እውን እንታይ ይብሎ ስኻቱም ተዋጽዎ ኣዋጽኡ እንድዝኻልኩም ቦ እየኹም ኣነ እውን ኣብ ጎንኹም ኣለኹ ይከታተለኹ የብቀጣይ ይብሎ ስለ ከታተለዩ ኣብዚኣ እውን ክብሪ ይሃበልና ክብረት ይሃበልና ገብረ አምላክ ገብረ ኺዳን ካብ ሃገር አሜሪካ ኣብ ጎድኒ ኣባያዋኒ 30 ዓመት ሙሉ ጀነተር ብምዕዳግ خبرن موسان ذهبه حزبون أو قلنا هم له حافتون ودولتيانس 300,000 ذهبتيا سلزياتهم خبري هذا لفتنا حزناتو مزقو مرة ناس هاي كاسة كور كامبا كل تشعر شيء مرة لولي أنا كاسة هاي كور كامبا كل تشعر شيء المدين تغلى قدم 3 خزخ 5 بر مرة لولي يا ريت ولا بدين 300,000 كاب هاجر أمريكا ولا غيدان ولت مريم ولت رائل جرز جيرن بحوار مغان حرامي إتي 300,000 500 إسرائيل 3 بر دكتور عبرة مراتو مس أحواتو 30 بر ممر سلمان هاي لمريم صحفة مسارحي كتما عبي عدي 30 بر بزخانة النجركم ممر سلمان مالت يوم ممر سلمان هاي لمريم أبزي أحد زواج الله يوم صحف الله يوم عبي عدي ناي صحفة مسارحي حتمة زلوا كونريل بهرسين 10 بر مرن انتي وانبر عبي عدي حلفهم قولي تبرهو حزي ولا السوء لنهلو ناقدن لبيوهاني زعاوه كلها أقواسي لعاوه كلها ملعوون زولع كلها سعام كلها عموتون زولع كلها سوق يبلن كلتا شحبر مرة هولنا كلتا شحبر كاو السوق زولع سوي مرتي كاو السوق زولع سوي كلتا شحبر أي تحلفهم قولي هوت خبرتي حاولنا بطعمي أنا مسكن إذا رأسي بياليو حموش تشحبر خبرتي حاولنا عاول علي نصدراش مفكاد حموش تشحبر ويزرو آزي بياليو هوتيل عادي عادي بطعمي زوازنا ألو تأيو خبري حاولنا 126 شحن 540 بر هاي لما عندي انتي دمر بقال 65 شحقل بردما بقال دمر تقلالا 133 شحن 45 بر لما عندي آتاوي خوين سلازي أبقى صالي علت 11 أبداب بيواني خمزي عينت مدرق سلازلو أوزي زلهم لا أخذ مصو نداولو تقدام صاوعي تغرب زخوركم لكاونتي برحق بهان كوتا نفقكمون القرابة وإنا بعين رئينا زين سقوكمون لكاونتنا ينتم زيهر كائنات لايك أنا مستير لأبوناتكم أون كلهم نزوك الدوس نايس أدق عبي تحقواس زخوانا حساب تأكيكم زلهم بسم زيهر أبنا خناد حندو عيلاتكم الناتي حسابات كله يقلق زو على حساب بتعمل دس زبلن زمرسن كريستياناوي زخوانا سراح نبيته كريستيان زقلص سراح يسرح وعيلمو بممهرنا نتوهزو على تنهرتي يخن كاب تقنيتم تملكتي لقاونتنا مؤمننا نتوهزو على حساب نتوهزو على كريستياناوي زخوانا سراح تعمل دس زبليمو زي ليتي خالق على እግዚአብሔር ኩስخل ማለት ዘይኾነ ደስታይ መግለጽ ይግን ወረብና ያባ ዮሐኒ ሓንቲ ወረብ ይኽብል እዚ አይልኻ ተቃለል የማለት እዩ አንተ
ሰና አንተ እስየነ እስየተ ሰናይ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብእ ዘኢተሃለም አንተ እስየነ እስየተ ሰናየ አንተ እስየነ እስየተ ሰናየ ዘአይን ኢርእየ አንተ እስየነ እስየተ ሰናየ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብ ዘኢተሃለየ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብ ዘኢተሃለየ አንተ እስየነ እስየተ ሰናየ አንተ እስየነ እስየተ ሰናየ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብ ዘኢተሃለየ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብ ዘኢተሃለየ ናይ መዝሙር በዓን እስየተ ሰናየ ዘአይን ኢርእየ ወእዝን ኢሰምዐ ውስተ ልበ ሰብ ዘኢተሃለየ እዩ ዝብል አንተ እስየነ ዝበሃል ዘሎ ንስኻ አባ ዮሃኒ ሰናይ ዝኾነ ውህብቶ ሃበና ንስውን ዓይኒ ዘይረአዮ ልቢ ዘይሓሰቦ ዓይኒ ዘይረአዮ ልቢ ዘይሓሰቦ ጽቡቕ ዝኾነ ውህብቶ ሃበና ዝብል እዩ ናብ ትግርኛኡ ክንሪኦ እንተለና እዚ ማለት ደሞ ንሕና ኣብዚ ተኣኪብና ዘለና ያው ቅዱስ ሓሳብ መነሽኡ ዘለዓልክሞ ናይቱ ደብሪ ናይቲ ገዳም ኮሚቴ ኣብኡ ዘለኹም ኣቦታት እንትኸውን ናብ ኣባ ዮሃኒ መብራህቲ ምእታው ማለት ዓብዪ ስራሕ እዩ ንዓና ዓብዪ እዩ እቲ ናውፂና ናብኡ ተኣሺሙ ኣታዊ ንገብሮ ገንዘብካ ውሕድ እንተኾነ ንዓና ግን እንታይ እዩ ብማንካ ሂብካ ብመጋፍያ ዝብልዎ ሓሳብ ኣለ ማለት እዩ ብማንካ ሂብካስ ብመጋፍያ ንእሽተን ተናውፀን ገንዘብ ውሕዳት እየን መቸም ሃምቱና ተገለጸ ዝውዓለ ዝሓበራያ ኣጻብዕቲ ዓርቃያ ጽምብዓ ዝብል ሓሳብ ኣሎ እንደገና ብዝተፈላለየ ኣገላለጻ 50 ለሚን ን50 ሰብ ገይጽ እዩ ንሓደ ሰብ ደሞ ሸኽሚ እዩ ይበሃል እሞ እቲ 50 ለሚን ተሓባቢሩ ንሓደ ሸኽሚ ይኸውን ንብዙሕ ግን ገጽ ይኸውን እሞ ንኹላትና ንንእሽተን ብበዓቕምና ኣውፂና ኣውዚ ዘለና ይኹን ኣብ ርሑቕ ዘለና ናባ ዮሃኒ እዚ ስራሕ እዚ ቅዱስ ስራሕ እዚ ጽቡቕ ስራሕ እዚ ኣቦታት ሊቃውንቲ ኣቦታትና ኣበው ብብርሃን ኣትዮም ብመብራህቲ ኣትዮም ኣብ ውሽጢ ንእግዚኣብሔር ምስጋና ካቕርቡ ናባ ዮሃኒ ምስጋና ካቕርቡ እዚ ክንሰርሕ እንተለና ብማንካ ኣውፂኻ ብመጋፍያ ምቕባል እዩ ስለዚ ኣባ ዮሃኒ ናብ ኣምላኹ ለሚኑ ኣማሊዱ ዓብዪ ውህብቶ ሂበና እዩ እሞ ዓብዪ ውህብቶ ክትበናሲ ቅዱስ ስራሕካ ክንሰርሕ ደሞ ኣለዓዕለና እዩ ዝብል ነይሩ እቲ ዝሰማዕናዮ ናይ ቅዱስ ያሬድ ወረብና ቸብቻቦ እሞ ኣምላኽ ንበዚ ስራሕ እዚ ብኡ ፀኒዕና ጠንኪርና ክንሰርሕ ቅዱስ ፍቓዱ ኮይኑ ኣምላክ ኣባ ዮሃኒ ክሕግዘና ናይ እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና ወስብሐት ለእግዚኣብሔር ወለወላዲቱ ድንግል